وہ زانی کہ تے پدا اڑا اورکا کہ ما گود استری نہ کتگا۔ استری بکتے نہ کرچکاں چا دامن درنگا۔ اشی پیداک نام ءَ گرو۔ ہاں جنین تو نہ رونڈگا ئے۔ من گنوک مرچی رونڈی۔ تو منا سردیں آپ پیٹی دے کہ منی نوک خشکی من دور پیداکاں۔ تر برپ گوں؟ برپ نہ، من پریجا چی آپ دے۔ پریج وسرا چالو بی۔ بیلے نہ چالو بی۔ پریجا بدے، شما ہمے ہبر آں گندے، منی حالا تو منی گودوں استری نہ داتگاں۔ ہاں، ما اشکر ما کہ استری، استری دے، استری لین نہ لوٹی، استری وسرا گرم بی، اگہ استری بداتے اے، ادا چا درنگ آئی۔ جنے جنین، تو نروے لیبا مرچی، مرچی ناصر آباد فائنل ایں۔ ناصر آباد فائنل بی شر نہ بی شر بی لین مانی ہچ کت نہ کنی، مانی کت نہ کنی، تو تیگا وزانے۔ لینانی حالی شما نگرے، بلکہ روے پہ بٹنا، لین کایا جن بٹنا، لین رواں۔ اپ کایا پدا رے پہ موٹر بٹنا، لین رواں۔ ا کایا لین رے پہ چینے پریج بٹنا، لین رواں۔ شمے جنینانی ہمے گپ و ہبراں بگندے نا، شمے کرے آیا گوں وش نہ، نندا گوں وش نہ۔ وزانے پہ میگی کائے نندے شر نہ نندے شر، شما وزن وتیگا۔ ما وتر کشتو نہ کنی۔ انچو لینا مارا دل سیاہ نہ کتا، انچو شمے جنینانی نرنڈگا مارا دل سیاہ کتا۔ ما نزانی چطور بکن شما دل ما سیاہ، بازارا نشتگیں۔ سجہیں مردین ہمے ہوٹل دپا نشتگیں، یکی نوشی لینے لوگا پترے، تو شے گود استری نہ کتگاں۔ آپ نیستیں۔ اک بازارا لین نی تو نہ گندے آئی نا۔ تو میں نہ کنے کہ روک با لیٹ رواں، روک بر ما ادا عذاب مارا کشت ادا چر بیلینے نہ آپ است۔ نہ سردیں آپے مارا رسی، شما بازارا ورے۔ اگہ جنچو لین استیں کہ تو پٹے آپ سرد بی بی مبورے نی۔ بوتی گڑا سرد بوتگ تا، تو گندے۔ شر آ روچی میر اتکا کہ واجہ اوٹا بدیے، ما شما بجلی ءَ 24 گھنٹہ شما دیں۔ کجی گڑا؟ 24 جاگہ 2 گھنٹہ تا، ہمے دوئیں گھنٹہ پلکاپ نہ ہاں۔ اے گپ تے صحیح۔ آ روچی میرا گوشتگ کہ 24 گھنٹہ ما بجلیاں دئیں، بلے اے سوڑگ ما واحد بخش تانا کتا۔ آ گوشی مرچی یا باندا کائیں رویں میرے کرا۔ تو پیسرا جاکو کوکارا نکبا، تو صبر کائیں بری، ما میرے کرا رویں کائیں۔ ما و نزانی، ای ہبرا و ما ای بی شما ہمے گپا جائے کہ ما رویں نہ رویں، ما نزانی شما کدی روے۔ ما رویں۔ تو شر پاد برو ہمے گرمیں آپ بیا مار تو چی دے۔ گرمیں آپ ہستے نا؟ مچی گرمیں آپ۔ آپ دے گی شیر نئے شما واہ من کرن۔ عنایت، واحد بخش اوشتاتا، شمے میر کر رویں۔ شر، شر، تو برو ما آپی وری کائیں۔ شر، ما روگاں گڑا۔ اے کئے بچلک کہ آتک شوتر لوٹتے؟ بچلک اتکگا کہ واحد بخش منا لوٹگائیں۔ ہاں۔ روی لینانی بارہ میرے کرے گپ جنے۔ آؤ۔ آؤ۔ شر گڑا، چو، بلے چو نہیں کہ شمارا رد بدا۔ میر۔ ما زانا ننکے مارا رد دا۔ شو ننک نہیں، میری، میر چار واشیں گپ جے، شو پاد کائے کشکا بے کائے، چو نہیں کہ رد کپے۔ اے چکر ہے نا؟ آؤ۔ ما میرا ہما وڑ کنے، ما وتی سوڑ حق کتا۔ میر گوشی ہم چکر ما شا رد دیں۔ میں تاکہ بجلیاں 24 گھنٹہ نہ کا، ما پاد نہیں آئیں۔ ہاں، اشرف ہمے وڑا ہو۔ بنند پاد نیائے۔ جب تک چو 24 گھنٹہ نہ من لین، مگو ما ٹھیک نہ کنے، ما ہمدا نشتگیں۔ تو چٹتگے، اے چکر آگا ما پاد اتکن، اتکن گڑا رندا بوش، ما ننک نہ کہ ہر وقت مارا رد دن۔ ہاں، بس تو اینا تیار کو؟ آؤ۔ ہاں۔ کچھ آپ پوری کائیں۔ ہاں، بس یار، بس۔ کہتے دیر نہ کن۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ عبدالواحد تو اتکے؟ دوشے ما اشی نفر را داتگا۔ آؤ۔ میرے کرے میرا اشی نفر را داتگ کہ بیا مرچی ما ہمے داں۔ ہاں، گڑا ملاقات کرنے۔ برنے گڑا۔ آ رونے۔ ہتے ٹگلی روپ آؤ، دے دیں۔ بھروسہ نہیں، میرے۔ بس بھروسہ نہیں۔ میر مردم سک جذباتی تا پیداک تاں۔ ایشاں تو چون وڑی کنے کہ اے 24 گھنٹہ لین لوٹگاں؟ ایشانی ردیاگ احسان پل ہچی نہ ای۔ اے بلی کایاں ایشاں دو گپ من شیرکنیں جن، اے پشتا ماندیاں رواں۔ ایشانی ردیاگ چی؟ اے رندا میر رد نہ کپاں اے۔ ایشانی کہ جذبہ من گندیں نا، اے ہچ وڑا پاد نیاواں۔ تو ہمدا احسان، اے کاراں، اے بلی جذباتیاں دو گپ مشاں الکاپیں گوشیں، اے رسگا پشتا ماندیاں رواں۔ ایشانی ردیاگ ہچ نئیں۔ آ ٹیما کہ اوٹے ٹیم بوتا، اشاں منا ووٹ داتا، ما وکی زبان کتا کہ ما ترا 24 گھنٹہ لین دئیں۔ بلے اے نو زانا، اشاں ہوشی جند مان نی۔ اشاں ہوش مان بوتی، گڑا اشاں ووٹ مارا نہ دا۔ اچھا، اچھا، عنایت، گپ گوشدار ہے۔ تو دوران میرے کرا کہ گپ یک کنگی، یہ درستانی گپ یک کنگی۔ اچھا، ارودی اے میرا اگر 24 گھنٹہ نہ کت بجلی، بالکل پدائیگی نہیں۔ گپ یک بی، بی ما 24 گھنٹہ بجلی لوٹیں۔ لوٹیں۔ تو چی گوشے؟ ہمیں وڑے۔ بلے عبدالواحد یار، وقت میر مارا رد دا۔ گوئی وارتا نو گو وارتا مارا رد دا۔ رد نہ دا۔ نو مارا رد نہ دا۔ او مارا رد نہ دا۔ شما چو کنے گپا وتگا یک بکنے۔ جی ہاں۔ بالکل، اگر کم یک گھنٹہ ہی کم بی بی نا، بالکل پاد نہ۔ انو مقصد شی اوشی ترا 23 گھنٹہ دئی نا، بگو واجہ من قبول نہیں، من پاد نیاں، من اندر نشتگاں۔ ہاں۔ جب تک 24 گھنٹہ کمی وڑ کنے، ہاں۔ گڑا ہر شمار درست ہوتی گپ یک کنے۔ میر، مردم پیداکاں۔ پیداکاں؟ ہاں۔ بلی کایاں، احسان تو بچار شما چطور رد دی۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ واجہ جوڑ ئے؟ ڈاکٹر طبیعت وش ئے، خیریت؟ واجہ جوڑ ئے؟ ڈاکٹر طبیعت وش ئے، وش ئے۔ جوڑ ئے؟ واجہ جوڑ ئے؟ ڈاکٹر طبیعت وش ئے، ڈاکٹر۔ الحمدللہ وش ئے، ڈاکٹر۔ ڈاکٹر وش ئے۔ او وش ئے، ڈاکٹر طبیعت وش ئے، خیریت؟ شکر اللہ۔ واجہ دگہ تو وش خیر ئے؟ شکر ئے، شکر ئے، الحمدللہ۔ اللہ وش سلامت بکن، دگہ شما وش خیر ئے؟ جوڑ واجہ وش ئے، شر سرا۔ خیریت وش ئے، وش ئے۔ الحمدللہ شکر۔ دگہ خیر وش ئے؟ خیر واجہ۔ سنگت تو بیا ادا بنش، بی کمو کنس، بیا تو ادا نند۔ دگہ عبدالواحد وش ئے، ڈاڈ ئے، طبیعت وش ئے؟ واللہ خیر ئے، شکر الحمدللہ، وش خیر سلامتی، تو بدے حال احوال؟ ہاں، خیر ئے، تو بارے مئے نیمگا نو اتکگے وتی گپاں بجن ئے۔ ما واجہ چے گپ بجیں؟ واجہ ہروچی تو اتکے من کرا کہ ما ووٹ پچ گر بدے۔ ہاں۔ ما لوگ پہ لوگ بوتاں۔ ہاں۔ ما پہ تئی واسطہ ووٹ شواز کو آؤ۔ ہاں۔ تو گو عوام یک وعدہ ہی کو۔ ہاں۔ مرچی یک وعدہ واجہ پورا نہیں۔ یہ مردم رواں تو کایاں، ایشاں منی تام و غیرت کشتا۔ یہ واجہ تام و غیرت کشتا۔ ظاہر ہے یہ ہمیں بازار مردم گراں۔ شما واجہ برمش نہ کنے، شما کم کے ہمت نہ کنے، شما تو چو یاد ہے تو یک زبانے کتگا۔ آؤ۔ یاد ہاں۔ واجہ تو زبان یاد نہ ہے۔ ہرچی گو تو چار مردماں کشان تے اتکے مئے لوگاں۔ تو گو ما شمار نل و آپ دیں، ما شمئے لیناں برجا کنیں، 24 گھنٹہ تر لین دیں۔ اور دومی اشیں، شمئے پونا آرام نہ بوتہ، شمارا واب و آرام نشتا۔ انو شمئے پونا چست نہ کنے، شمارا جست نہ کنے۔ عبدالواحد، جذباتی مبو۔ من کہ زبانی کتگ، من وتی زبان سرا اوشتاتگاں۔ میر ترا زبانی جند نیستیں، تو شمئے زبان ہستیں، تو زبان کجا ایں؟ نہ مارا آپ ہستیں، نہ مارا بجلی ہستیں، مارا ہچ نی۔ تو زبانی جند ترا نیستیں، تو اشکے گپ جنگ ئے۔ منی واجہ کم برداشت کنے، صبر دارے۔ میرے کرا شما اتکگے، میر شمے کارا لازم کن۔ یہ کار حالو حالو چو نباں۔ شے تو کا ٹیم لگی۔ آ ووٹاں 3 سال ایں گوستا، تئی واجہ ہچ نہ کو، ما دگہ چچو صبر بکنیں؟ راست گوشیت عنایت، صبرا یک حدے ہستیں، حدا چہ گیشتر صبر نبی۔ ہروچی میر صاحبا گوما یک وعدہ کتگا کہ 24 گھنٹہ لین دیں۔ صحیح گوشے، من گوشتا 24 گھنٹہ۔ میر 24 گھنٹہ وتی جاگہ، مئے کرا 2 گھنٹہ لین نے۔ من چتو 2 گھنٹہ شمارا لین دیگا نا؟ شما کپتگے مردمانی عقلا، مردم چونئی منی سرا زہر ورگانا، آیانی عقلا مکپے، منی سرا آیاں ضد کے، من شمارا 24 گھنٹہ لین دیگا نا۔ کجا تو مارا 24 گھنٹہ لین دیگا ہے؟ ما میر تئی 24 گھنٹہ لین نہ گندگا ایں۔ میر تو چتو 24 گھنٹہ لین دیگا ہے؟ ما وہ گھنٹہ یا لینا نہ گندگا ایں۔ مارا گرمیں آپاں کوش۔ میر مئے استری گرم بوگا نہ ایں۔ کجا تو مارا لین دیگا ہے؟ پاشکی استری رتا شلوار ایریں۔ اینو کجا لین دیگا ایں؟ بچار واجہاں، ما شمئے کرا ہروچی ہمے وعدہ کو، ما شمارا 24 گھنٹہ بجلی دئیں۔ ہاں کہ تو بالکل تو ہمے وعدہ کتگا گوما۔ گڑا میر تئی 24 گھنٹہ بجلی کجا ما؟ ما کجا گندگا ایں؟ بچارے واجہاں، من کہ شمارا گوشگاں کہ من 24 گھنٹہ شمارا لین داتا و انگت شمارا لین دئیں۔ نو دلگوشا گوما کنے۔ بالیچہ ءِ لین 5 ءَ کایاں، 10 ءَ رواں۔ گومازی ءِ لین 10 ءَ کایاں، 2 ءَ رواں۔ و تمپ ءِ لین 2 ءَ کایاں، 5 ءَ رواں۔ نوں پدا بالیچہ ءَ 5 ءَ کایاں، پدا 10 ءَ رواں، پدا گومازی ءَ 10 ءَ کایاں، 2 ءَ رواں، پدا تمپ ءَ 2 ءَ کایاں، 5 ءَ رواں۔ اے واجہ 24 گھنٹہ بوتاں نہ بوتاں؟ شما سمجھ کارا ایں نا؟ واجہ، اے 24 گھنٹہ۔ عبدالواحد، ہاں۔ من نگوشی ما، شما ڈنی مردم ئے، شما منی برات ئے، ہاں۔ شما گوشے شپے، من گوشی روچے۔ ہمے امید داشتہ واجہ۔ ما ہر وقت شما ساتھ، منا میر مگوشے، ہاں۔ منا وتی برات بگوشے۔ ہاں۔ ما ہر وقت شما واسطہ ساڑیاں۔ اے تئی وتی لائقی واجہ، بالکل۔ ہاں۔ من توار پر کنے، من شمئے برات آں، من میر و متبر مگوشے، من نکرزی میر، ہاں۔ من شمئے برات آں، منی ناما بگرے۔ ہاں واجہ، تو ما 24 گھنٹہ لین دیگا ئے، مئے سمجھ کار نہ کتا۔ عبدالواحد، واجہ وا گپا گوشگائیں، صحیح گوشگائیں، 24 گھنٹہ وہ لین مارا دیگائیں۔ ہاں واجہ، 24 گھنٹہ لین دیگائیں، مئے عقل کار نہ کتا چنا۔ مئے سمجھا کار نہ کتا۔ ہرچیا گوشی منی کل گپی درست شر۔ ہاں، گپ صحیح ہے۔ واجہ، گڑا ما ترا اجازت کنیں۔ شما بنندے، منی چاہا برے بروئے۔ چاہ تیاریں، چاہاں گڑا کے و شما روئے۔ شما و جذباتی ہے۔ نہ واجہ، ما جذباتی نہیں، بس میں سمجھا نہیں۔ شپی، برو، ابا چاہاں بیار۔ شمارا ہرچ کاری بی دپا دوست مدارے۔ ما شمارا اولا گوشتا، ما شمے برات ہاں، ما شمے انگا برات ہاں۔ عبدالواحدہ بگوشے، عبدالواحدہ نشے احسانہ بگوشے۔ ہرچ کاری ہستی بگوشے۔ شمارا دگہ کار ہست بگوشے۔ ہو میر، مئے بند آپا برتا، مارا ٹریکٹر ہوں لازمی۔ شمارا دو ٹریکٹر رسی۔ 7، 8 گھنٹہ کار واجہ بکن گڑا۔ عبدالواحد، ہاں۔ ما عبدالغنی ٹریکٹر گوشی، ہاں۔ استاد میرو ٹریکٹر گوشی، یہ دوئیں ٹریکٹر شا کار بنداو۔ ہاں، 8 گھنٹہ کار کنا، 8 گھنٹہ، 10 گھنٹہ، شمارا آگو کار نہیں، بس شمے بند اوکے بی بی۔ عبدالواحد گڑا ٹائم نہیں۔ یہ ذمہ داری احسان تئی کی آؤ۔ ہاں۔ شفیع مکوس قربانا چاہاں پر کن۔ عبدالواحد، جی، جی۔ شما مردمانی گپا گوش مدارے۔ شما بزانے، من بزانے او۔ مردم سکین دیاں، منا ادا دشمن مچیں کہ منی سرا زہر وراں۔ شمارا ہرچ کارے بی، شمارا بندے بندگی، شمارا روڈے مسئلہ بی، منا بزانے۔ شما یک ٹریکٹر لوٹے، ما شمارا سے ٹریکٹر دیں۔ انشاءاللہ، آ تئی وتی لائقی واجہ۔ ہاں، شمارا واٹر سپلائی کار بی، شمارا نلے کار بی، شمارا بجلی کار بی، یا منا بگوشے، احسان بگوشے، ترا بگوشاں۔ ہاں، واجہ۔ تو منی دوستیں مردمے۔ جی، بالکل۔ تو زانے کہ ما چونیں مردمے۔ ہاں، بالکل لائقیں مردمے۔ اڑے عبدالواحد، چاہ جی صاحب، چاہ، بس، بس، چاہ، ما بس، مہربانی۔ اے وائی چاہ۔ بس، بس، واجہ۔ اے شمے واسطہ عبدالواحد بس، بس، چاہ لاگوک نہ واجہ۔ بچار احسان۔ ما واجہ ترا اجازت کرے گڑا۔ شما گڑا مارا تکلیف دے کہ چاہ کے نہ ورگا یا۔ واجہ، واہ بس۔ خیر واجہ، گڑا تو اجازت ہے۔ دگرے گپا عبدالواحد گوش مدار۔ خیر واجہ، اجازت۔ شر، شر، شر۔ او، شر اجازت ہے۔ شر دے وشے۔ شر واجہ۔ شر نہیں۔ ببخش۔ اللہ ببخشی۔ 24 گھنٹہ یا واجہ چطور بجلی داتا؟ منی سمجھ کارا نہیں۔ ارے تو استاد بیا، اشکپانے تو مرچی۔ واہ میر واہ، من نوں زانی تو بلائی ہے ہو۔ یہ مردم انچو جذبات توکا اتاں، مگو من گوتی پشکا کوٹ کن مرچی شرے دے دل اٹ منا ترا گراں۔ بلے تو انچی دماغ چلان سیاست توکا نا۔ ارے، تو واقعی بلائی ہے۔ احسان پل، من ترا گو، اشانی کرا ما دو گپ بجین نا، ای وقت ختم باں۔ اشاں من پیالے چاہ داتا، بچا ای چو گلا بالاں۔ اگاں دپارے بٹ ما اشاں بدیں، ای منی بیٹکا شکندین باں کپاں۔ سجہیں روچا منی بیٹکا پانہ باں پہ دپارے بٹا۔ میر، ای 24 گھنٹہ تو چطور گشیتاں؟ منا دم بو احسان پل۔ منا اگاں دم مبرتے، ما اے 26 گھنٹہ کتگ اتاں۔